السلام عليكم، مرحبا بكم خاوتنا لندن الحجامه ان كابينغ. لا سيربريز تاع اليوم شكون؟ خونا عليلو، ما شاء الله خويا عليلو، مرحبا بك. سي ان اونور. سفيان لاسونال كوم دابيتود جا من العمره، قولوا له كل شيء مبروك، عمره مقبوله عند المقبول ان شاء الله. بصح سون زوبليي لو غيست كما نقول لك، لو غيست دونور خونا عادل عمروش. لو تيتر والباركور اللي داروا لا اله الا الله محمد رسول الله كما نقول لك، سي ان امباسادور. انا ليا انا نشوفو سي ان امباسادور كوم ان جوور كما نقول لك، من الوامر من رويسول سي ار بي جي اس كا اليو اس ما طالع زاد لها لوروب، زاد لها لافريك دوك هو اللي يقول لكم. انا ما نجيش نجبد السي في تاعو على خاطرش نسحق نهار ولا يومين. البدايه عطيها لم تخسر. خونا عادل ما شاء الله وتبارك، كل شيء مبروك، مرحبا بك في لندن الحجامه. اول خطره عندي فيزيوثيرابي، درنا لك شويه ماساج في الحجامه. عطى للجمهور تاعنا سورتو نتايا كيما نقول لك، تي كالكان بروفيسيونيل اي تو كومبرون لي جوست ميسكولير وكلش، كيفاش حست روحك، كيفاش الكور تاعك الى ريبوندو افون اي ابخي. شوف، قبل كل شيء خويا صافي بليزير ونحيي الجمهور تاعك اللي تبعك، لان انا كنت من المتبعين تاع الصفحه تاعك. ما شاء الله ما شاء الله. سي بور سا اللي جيت لهنا لندن باش فريمون نشوفك، باسكو جافي كيلك سوسي والحمد لله. بلا ما نقول لهم بعد كاع لي بينيفيت تاع واسمو تاع الحجامه معروفين. اون بليس سا كاين لي زافونتاج مع خونا شاكر اللي عنده دوسي تاع سكنه الانجليز، اللي حاب يتزوج يعاونو في الانجليز. كان سيور بوسيبل تاعنا نعاونو الماكسيموم نعاونو. سي فريمون ان غران بليزير. انا سوي فيير دو فوار كيما نقول لك، فخور نشوف الجاليه الجزائريه تاعنا في لندن خاصه، ايضا يعني مترابطين ومتعاونين. و جي فيو سو كي سي باسي باغ لو باسي في يعني في امور اخرى، و يعني بحثت ان امي توفى الله يرحمه، زياد الله يرحمه كمال، وشفت يعني التضامن تاع الاخر. سي بور سا جيتي توجور سويفغ ان بو واش هو يصرا في يعني في بريطانيا العظمى كما يقولوا. جو سوي فيير دو مي كومباتريوت. Et c'était l'occasion aussi de suivre الحجامه عندك هنايا، باسكو ماتنون تشوف لي جوار بروفيسيونيل كاع جازوا عليها. لا بروف جيتي افيك مي جوار que j'ai entraîné qui sont ici en Angleterre. On a souvent abordé هذا السوجي. انا جيت اليوم باش فريمون سي باسكو جي كيلك سوسي جو فواج يعني نسافر كثير. Je prends des vols en Afrique à 17 heures, donc j'ai pas mal de courbatures, les tendons تاعي بدينا كيما يقولوا نتقرموا، بدينا نكبروا. prendre l'âge. On prend de l'âge, normal سنة الحياة. Et le bienfait تاع الحجامة et le bienfait aussi, pas seulement الحجامة, parce que il y a des termes un peu scientifiques, ما نبداوش نخلطوا لهم في المخ تاعهم. Il y a beaucoup de choses qui pour l'intelligence du muscle. Il y a beaucoup de choses qui sont purement scientifiques. Je suis fier de mon compatriote. Je vois les diplômes, les concours, ou la variété dans le coach training, personal training, surtout les diplômes, surtout l'ilm nord. Et on ne sait jamais d'apprendre. Il faut toujours واحد مازال معلم نولويج كما تقول. knowledge is power. Donc c'est pour ça déjà اقرا. احنا c'est pour ça نقول لك franchement je suis fier de vous. et ما نديرلكش بيبليسيتي باسكو c'est pas question تاع بيبليسيتي. انا جيت انايا جو لو سون الحمد لله. les conséquences بالك غدوه. bien sûr. en plus mais c'est je comprends un peu dans واش راك دير. سي فريمون سي نتمنى ان شاء الله tu auras encore plus de يعني de soutien, parce que tu as besoin de soutien. Tu m'as pas demandé باش نهضر على soutien, mais tu as besoin de soutien. ان شاء الله حنا الجاليه الجزائريه doit être positif et تفتخر بكل واحد جزائري يدير حاجه. كما قلت امباسادور on essaie d'être des ambassadeurs تاع بلادنا، باسكو تحب ولا تكره، تحب ولا تكره. بدينا من البلاد، بدينا من البلاد. حنا كيما يقولوا علينا الاخرين بليدار، حنا لي بليدار. بدينا من البلاد وانا في كلكو شوز قرينا والحمد لله هذا فضل ربي. شوز كو
ما نطولش عليك سي كو انا فرونشمون راني فرحان على المعرفه نتعرفوا ما بتعرفوا dans le quartier في فلوامير في رويسون انا دي زامي اون كومان بالك اون سي با تلاقيناش مي صحابنا كاع صحابك هما صحابي كيما نقول لك احنا اللي نسكنوا في الجي الجي ستان فيلاج والجيري كاع بلادنا et je conseille à tous nos frères aussi parce qu'on a des sunna c'est ça bien sûr جماعه sunna الحمد لله القدوه تاعنا هو تحية السنة الرسول صلى الله عليه وسلم القدوة تاعنا دونك حنايا اون سي توجور دو دنيا ودين هذاك ما كان اي لو ريست سوبر ما شاء الله. بصح انا واش حبيت الجمهور تاعي بالك يكوني با عادل عمروش بوتيت سيتي با لاج افيك لا نوفيل جينيراسيون كلش اعطي لهم شويه لو باركور تاعك اوتون جوور اي اوتون اونترينور. خلي الله جنات لا كاين دي جان تهضر على سعد علي لو كاين دي جان سعد انا مازال الشيخ سعد مازال صغير دونك تقول لي لا لا المتفرجين تاعي سويا دي جان عندي لي 25 عندي 30 مانيش بعيد بصح يحبوا يفهموا شكون عادل عمروش لو باركور تاع الفوتبال لو باركور تاع الكاوتش. كيما تو الجيريان كيما بارتو في الجيري لوسك اون ا كومونسي دون دي كلوب تاع الكارتي وين بدينا بون انا je suis natif de Cuba, donc l'école de foot à Cuba, et de là on a commencé le thème CRB, où j'ai passé aussi pas mal d'années en jeune. وبعد مشيت GSK بعد l'OMR, j'ai eu la chance de connaître un Ismaël Khabat Allah يرحمه, c'est notre maître à tous. ومن بعد الياسما بعد j'ai eu l'occasion خرجت l'étranger l'Autriche, عاودت وليت مدية ناس مديتين نحيهم توجور احبابي. عين ليلى مشيت معاهم لا بلجيك. J'ai des expériences un peu partout. L'Algérie, c'est pas j'ai facilité de s'adapter parce que j'ai eu la chance de connaître Bladi قبل في l'Algérie. في Algérie, il y a pas, on n'est pas هذا من النور هذا من السود هذا, on est tous ensemble. Voilà, et j'ai beaucoup appris avec le déplacement تاعي في البلاد, pas mal d'équipes في الجزائر. Un simple joueur modeste, نقرا en même temps et alhamdoulilah, j'ai toujours travaillé au niveau des jeunes. القبة اللي كان عندنا في القبة سي ان دو ميور جون في القبة. اي دو لا خدمت في لوامار او نيفو دي جون, خدمت في الياسما او نيفو دي جون, وربي وفقني اوسي باسكو سيتي مون ريف دونتريني الياسما ميم سي ما جيتش بزاف في الياسما, مي لحقت اونتريني في الياسما. جي اونتريني اوسي ان كلوب كي غران كلوب ارسنال. فوالا ماشي ارسنال, جي لا شانس اوسي d'être dans les deux grands clubs parmi les deux. Parce que Steve c'est un grand club, MCO c'est un grand club, CSC c'est un grand club. Le mot, ça veut dire, pour moi, le quartier pour moi c'était. Mais le plus important, on était dans une école de football, qui m'a le Copa Loamer, c'était. On a beaucoup appris. Le reste, on a fait. Comme dans la carrière en Belgique, dans des clubs qui sont modestes, en D2, D3, tu vois, parce qu'on a en même temps, on a terminé, après, on a fait des études dans la Belgique, j'ai pu avoir tous les diplômes, de l'UEFA Pro, alhamdoulilah, Rabbi وفقني avec l'UEFA Pro, et de là, ils m'ont intégré, باش ندير professeur, باش نقري تاع l'UEFA Pro, et de là, le reste c'est المكتوب تاعي كان في لاصال. Ça vient doucement. فوالا من بعد لقيت روحي في قلعت من النور لوروب, عاودت وليت في السيد في لافريك, كونغو, البوروندي, غيني, كينيا, بوتسوانا, فوالا افريك دو سود, ليبيا, الحمد لله. C'est l'essentiel d'exister et donner peut-être du rêve à d'autres jeunes entraîneurs. Certainement qu'il y aura d'autres qui vont venir et faire quelque chose mieux que nous. Tu vois, mieux que nous, parce que on a commencé, et j'espère les autres ils vont terminer et faire mieux que nous. Je suis certain qu'il y aura des entraîneurs disons, qui vont être meilleurs que nous, parce que là on est là, on a commencé déjà. Paul qui est algérien في l'Afrique, déjà 5 sélections, c'est déjà quelque chose. Tu vois, alhamdoulilah, on a une équipe nationale qui est performante. Pour l'instant, c'est l'une des meilleures du monde, hein, je peux le dire, avec fierté. Ouais. L'équipe nationale d'Algérie, c'est la meilleure parmi les meilleures équipes au monde. Premièrement,
احنا مشجعين تاع المنتخب. J'ai eu la chance de jouer contre Bladi, je connais la valeur de Bladi. Ils ont tout, ils ont un staff qui est magnifique. Tu vois, même je suis mais non, mais on a une équipe terrible, mondialiste. Tu vois, on a un staff qui est très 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 bon. Inch'Allah, c'est eux les vrais ambassadeurs pour l'instant. Tu vois, de temps en temps, c'est des flashs. Inch'Allah, il y aura d'autres. Et on est là, on essaie de donner le maximum. Qui maintenant tu es en train de donner le maximum. Et Inch'Allah, le lien, tu vois, on a la Belgique. La Belgique, ça veut dire là où j'ai un pied à terre. Tu vois, on termine في لندres. أنا نتعرفوا ونجو نتلاقاو لوسك جو فا وليد بلادي نفرح كيما نتايا ton côté, on est tous contents de se rencontrer. وإنشالله il y aura d'autres personnes إنشالله et لازم كاع نتحدوا. وقبل ما نلحقوا لافان quel est le conseil اللي تمدوا la nouvelle génération ou surtout les gens اللي يحبوا يديروا des diplômes ولا être un entraîneur بعد يقول لك peut-être c'est dur, peut-être ما نلحقش, peut-être il y a des obstacles واش تقول لهم؟ Écoute, إيمان كلش بربي بسم الله توكلت على الله. La première c'est إيمان يقين باللي ربي العالمين هو اللي يعطيك النجاح, هو اللي يوفقك, هو اللي يحميك. فهمت؟ حتى ولاد كلهم يعني اتفقوا باش ما يخلوش توصل, بربي توصل الاولى. Et la deuxième des choses c'est la détermination. On a في البلاد, il y a des entraîneurs qui ont beaucoup, il y a des jeunes qui ont plein d'énergie maintenant avec le savoir, avec les facilités, les technologies. Certainement ils vont être meilleurs que nous, certainement, et c'est ce qu'on leur souhaite. Maintenant pour les diplômes il faut croire. المهم ماشي ما يخلعكش دبلوم, المهم هي العزيمه والافكار. ماشي لازم تكون لاعب كبير, لعبت كوب دي موند ولا مدرب قريت, نو. عندك لا ديتيرميناسيون وعندك ان بروجي, عندك مشروع تتكل على ربي الاولى, وعندك مشروع تقول فوالا عندي هدف لازم نوصل, لازم ندير هذه وربي يوفقك avec détermination. Et انا شفت il y a des entraîneurs de jeunes في الجزائر qui vont être il y a aussi parce que الانسان لازم يعطي الحق لكل واحد. عندنا اوسي سي دي زالجيريان اللي هم في المهجر, اللي هم في الخارج, يجوا للجزائر يجيبوا اوسي لور سافوار باسكو اون توس دي زالجيريان. كونترا هذه ستين فورس, il faut pas la voir comme او جديد الكونترا, لا مرحبا به في بلاده باسكو on a besoin, c'est un plus, on a besoin de tous les هادو les anciens joueurs. par exemple نشوف زياني جا الجي اس كا en tant que team manager, je suis content parce qu'il va ramener certainement quelque chose. Il mérite ce qu'il va prendre, il le mérite. Walid Bladna, il a donné, c'est pas parce que l'Afrique, non, parce que je sais, il peut donner. Plus tard, il y aura ce que je vous souhaite, parce que je vois un joueur comme Farouli que j'aime beaucoup, peut-être il sera un très très bon coach. Peut-être j'anticipe, Mazal il peut donner encore. Jazz fait Valence, Jazz fait pas mal d'équipes, et il a le profil d'un très bon coach. Il va être un très bon coach, Inch'Allah. Il dit que ça sera le deuxième Belmadi. Parce que Belmadi a Nadja. Peut-être parce qu'il a un modèle. Il y a plein de joueurs comme ça. Peut-être j'ai cité que celui-là. Peut-être il y aura d'autres. Qui vont être des super entraîneurs. C'est ce qu'on souhaite maintenant. Les cadres Tawana, قعدوا هكذا وبداو يشتكوا. On peut pas. Non. Et il faut y aller et il faut travailler tous ensemble, il faut positiver. لازم نتحبوا بيناتنا, c'est très très important. لازم تحب خوك الجيريان كي ينجح تشوفوه ما تقولش هدايا هذا يقول هذا كان في الحومه كون ندير له كتيب واش اوني سورتي توس كبرنا كاع حومه وكبرنا كاع الاخر. مي il faut لازم تحب الخير وتحب خوك الجزائري وخوك مسلم اون جينيرال. مي الجيريان قريب ليك, لازم تحبوا وتتمنى له خير وتعاونوا, ما تحسدوش جامي. تو كي حنا نهضروا طون كالجيريان, جو با بالي نهضر حنا طون كالجيريان, لازم نتحبوا بيناتنا ولازم نتمنوا الخير. ماشي كي يشوفوا نجا نقول لك هذاك وصل, تعرفنا نيجاتيفيتي. نو, يفو كامل نتعاونوا باش نوصلوا ونخدموا لي جون تاعنا ونخدموا بلادنا. سي با لا ديماغوجي, حنا ما اون اي كوم سا. il faut rester positif. ما تكونش بوزيتيف ما تنجحش. قلبك
يكون صافي ما هذاك هو صحيح سي لو كونسيل حنا واش نقولوا ما شاء الله وتبارك هاوليك هذا كاع من ستيتمنت من عند خونا عادل تسمى نقول لك لو باركور تاعو il a partagé son expérience صافي بليزير كيما حنايا نتعلموا من عنده وهو يتعلم من عندنا هذا كامل تيم ورك اوني توس اون فامي وهذا كاع يديك تسمى هو واش فهمت من عنده سيلف كونفيدنت لازم تراست يور سيلف لازم انت دير كونفيونس في روحك وتنجم تلحق لو بي تاعو كيما هو الحق كيما انا الحق كيما هذا الحق هذا كاع باذن الله باذن الله اقعد في الطريق المستقيم كي تركع لربك في السجود ادعي له ربي يستجيب لك الوالدين بيان سور الوالدين يا ربي والنبي والوالدين واحد من الحال علي له كلمه قبل ما نروحوا لندن الحجامه كيفاش شفتها شوف والله سيتي تري بون اكسبيريونس بس باسكو ماشي وليد شلاح انايا انا والله غير راني حسيت به وكي شفتها سا ما دوني اونفي باش نديرها ان شاء الله راني ديجا بوكيت السمانه الجايه ان شاء الله راني معاك سا في بليزير اللي عرفت شاكر ولا ميثود كيفاش يدير الحجامه ماشي كيما كاع اللي واش شفت من قبل باسكو درتها من قبل عند كذا ما شاء الله من شاكر هاي ليفل حاجه واحده اخرى اهضر لي على الهيجيان ليجيان ما شاء الله تو تيتي اون نورد ونقول لكم باسكو عندي شويه بزاف انا نحب الكريتيك انا كنت نشوف واش كان يواسي كلش طوب ما شاء الله انا مش توالو انا كنت نشوف انا كنت راسك الور جو فوز انكوراج باش تجيو وروحوا مرحبا بكم ام سيور بلي وزات بين اياد امنه ما شاء الله ارواحوا مرحبا بكم وخاوتي بوزيتيف واش تتمناو تلقاوه ان شاء الله تعبوا خدموا وصبروا ما شاء الله طيعوا ربي طيعوا والديكم الريح ما صح وقبل ما نروحوا لازم نشكر خونا سفيان ارسنال على خاطرش هو اللي جاب لي عدلان هو اللي جاب لي عليلو وكان ماشي هو عادل ما يجيش هو ورانا الطريق هو اللي جابهم حنا واش نقولوا له سفيان كلمه الجمهور تاعنا قبل ما نروحوا انت يا باسيون تاعي عندي اكسبيريونس معك شاكر ما عندي ما نقول انا حاجه نقول لي جاي تاعنا برك ماشي لازم تكون عندك سطر في ظهرك ولا عفسه باش تجي لازم دير حجامه باسكو كيما قال عادل سنه مرحبا بكم اللي جا كاع اللي عايشين في الانجليز ولا فرنسا ولا عندكم لاشونجور لا كلينيك تاع شاكر خونا مرحبا بكم انا واش نقول لكم لندن الحجامه حنا درناها بور لا كوميونيتي باش نعاونوا الزواوله نعاونوا الحراقه نعاونوا كامل اللي عنده يخلص اللي ما عندوش باطل ارواحوا نداوي لكم ما لازمش تقولوا راكم وحدكم على خاطر حنا رانا كامل هنا في الغربه رانا اليد في اليد ولو كان ما نديروش روحنا اليد في اليد يماك تبكي يما تبكي باباك يبكي بابا يبكي كاع نبكوا ما لا ان شاء الله واحد ما يبكي نقعدوا كامل صحاح ونكملوها خاوتي انا واش نقول لكم من لندن الحجامه سلام خونا عادل خونا سفيان خونا علي 50% اللي يجوا من ليترونجي 50% لا بدا ما يخلصوش هذوما لي زامي واللي كاس كما يقول لك السلام عليكم سلام